نانڪ جينتي جون وڌاء، شري جهوليلال مندر سنڌي ڪالوني، راجا پارڪ جئپور ۾ ڪارتڪ ماس 7 نومبر کان 19 نومبر تائين ڌوم ڌام هرشولاس سان منايا ويو. گرو نانڪ جينتي تي اڄ منگلا آرتي، ڀڄن ڪيرتن، نتيه آرتي پهل سيواداري و ماتر شڪتي جي سهيوگ سان سمپن ٿيو. پنڊت جي وجيندر شرما. شري ستينارائڻ جي ڪٿا، هون پوڄا آرتي آهي ماتا شريمتي لڪشمي ديوي. پاٺ صاحب جو ڀوڳ، ساڌ سنگت پاران گرو نانڪ جي جنموتسو تي گڻگان ڀڄن ڳائي ڪيڪ ڪٽيو، پرسادي ورهائي وئي. انت ۾ سڀني کي اڀوتپورو سهيوگ لاء ڌنيواد ڏيندي سيواڀاو ۾ جاني انجاني ڪا ٻي غلطي ٿي هجي انهي لاء کشما گهري، منڊل جي سڀني پداڌڪاريون سدسيون، سيواڌريو، ماترشڪتي و سنگت پريمي ڀڪتجن کي سهيوگ سان ڪاريڪرمو ۾ سڦلتا پائي. وري سڀني کي وڌاء ڌنيواد و آڀار. شنڪر آسناني، اڌيڪش، ڀڳوانداس ويجناني مهاسچو، ڪمليش آسوداني سچو، ڪشنچند ديوناني اپاڌيڪش، واسديو آلواني ڪوشاڌيڪش، سمست پداڌڪاري، سدسيه، سيواداري، ماترشڪتي و ڀڪتجن، امرلال صاحب منڊل.